ساهه ۾ آ سنڌ ۽ آ ساهه اسان جي سنڌڙي. پٽ اسين تنهنجا، تون آهين ماء اسان جي سنڌڙي. واعدو آڏو خدا جي ٿا ڪيون توسان اسان، تنهنجي مٺڙي سنڌڙي رهندي هتي قومي زبان. منهنجا ڌرتيء جا وارثو، جيئي سنڌ، جيئي سائين جي ايم سيد، جيئي شهيد بشير خان قريشي. اڄ مان جڏهن گهران نڪتس، سڄي ڪراچي کان گهمندو ته مون چيو ته مان تعصب پرست ڊاڪٽر شاهد مسعود جو شڪريو ادا ڪريان، ان جا لک ٿورا جو هن اسان جي ثقافت تي چٿر ڪئي ۽ جيو ميڊيا تي هن سنڌين خلاف جيڪا بڪواس ڪئي ان جي نتيجي ۾ اڄ سڄي سنڌ پر سنڌ جي دل ڪراچي جي هن ڪنڊ ڪڙڇ ۾ هن ڪنڊ ڪڙڇ ۾ اسان پنهنجي ثقافتي عيد ملهائي رهيا آهيون پر سڀ کان وڏي ڳالهه اڄ سڄي دنيا ۾ دبئي کان ويندي ان عرب جي سڀني ملڪن ۾ برطانيا ۾ انگلينڊ ۾ لنڊ اتي پنهنجو آمريڪا ڪينيڊا سڄي دنيا ۾ ٽوپي اجرڪ پائي اسان جا سنڌي ماڻهو پنهنجو ثقافتي عيد ملهائي جهمريون هڻي رهيا آهن. مان توهان سڀني کي لکين مبارڪون ڏيان ٿو ته هي جيڪو اڄ اسان جو ڏينهن آهي، ڊسمبر جي جيڪا پهريون آچار آهي، اهو اسان هر سال عيد ملهائيندا آهيون. اسان جون ڪئي عيدون آهن پر هي جيڪا شاندار عيد جيڪا اسان کي قدرت ڏني آهي. ڏسو توهان کي ياد هوندو ته ڪو وقت هو جو ڪراچي ۾ اسان کي سنڌي ماڻهو ڳولڻ لاء ڪونه ملندو هو پر اڄ پر اڄ سڄي ڪراچي جي هر ڪنڊ ۾ هر جڳهه تي توهان کي اهي ڪهاڙي وارا جهنڊا، سنڌي ٽوپي ۽ اجرڪ ملندي. اڄ منهنجي شهيد بشير خان قريشي جي جدوجهد ڪامياب ويئي آهي، منهنجي رهبر سنڌ سائين جي ايم سيد جي جدوجهد اڄ رنگ لاٿو آهي، اڄ اڄ دنيا کي اسان اهو ٻڌائڻ چاهيون ٿا ته هي ڪراچي سنڌ آهي، سنڌين جي آهي، ڪنهن جي پيء جي جاگير ناهي. ون ٽو ڪرڻ وارا مان. توهان جي اجازت سان ٻه لفظ اردو ۾ ڳالهائيندس، بهماري پاس ڪوئي تعصب نهين هي، هم رهبر سنڌ سائين جي ايم سيد ڪي پيروڪار هي، هم شهيد بشير خان ڪي جدوجهد ڪي علمبردار هي، هم ني هميشه محبت ڀائي چاري ڪي بات ڪي هي، ليڪن جب آپ لوگون ني هماري ساٿ تعصب ڪيا، ون ٽو ڪي بات ڪي، تو آج ديکي آپ لوگو ڪي ٽڪڙي هو گئي ليڪن هم متحد هو ڪر آج ڪراچي مين لاکو ڪي تعداد مين ڪلهاڙي والا جهنڊا لي ڪر کڙي هوئي هين. يه هي هماري جدوجهد يه هي هماري شهيد بشير خان قريشي ڪي جدوجهد هماري خاص ڪر ڪي مين اپني ميڊيا سنڌي ميڊيا والو ڪا شڪر گذار هون جنهون ني اس دن ڪو شهيد بشير خان ڪي جدوجهد ڪو لاتي هوئي آج ڪامران خان آپ صوبو ڪي بات ڪر رهي هو. شاهد مسعود ڪي اس تعصبانه رويي سي سبق حاصل ڪرو، هم آج اس ڪي تعصبانه رويي سي متحد هو گئي هين، آپ جب صوبو ڪي بات ڪر رهي هو تو ايم ڪيو ايم اور يه خالد مقبول صديقي ان لوگون ني جب سنڌ ڪو تقسيم ڪرني ڪي بات ڪي، ون ٽو ڪي بات ڪي، آج ايم ڪيو ايم والو ڪو آپ ڍونڍو گي نهين ملين گي، ان ڪي ٽڪڙي هو گئي، ليڪن سنڌ يه ڪلاڙي والا جهنڊا لي ڪي آج ڀي ڪراچي مين گلي گلي مين آپ ڪي لالو کيت مين آپ ڪي ناظم آباد مين آپ ڪي پوري ڪوني مين يه ڪلاڙي والا جهنڊا آپ ڪي دل پي لهرا رها هي.